السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم عبد الخالق بن حومين في درس جديد في لا فورماسيون ديال الديزاين باترن. اليوم ان شاء الله غادي نحاولوا نشوفوا لو ديزاين باترن بيلدر او بيان اون فرونسي مونتور. دونك كيف ما العاده غادي نحاولوا نشوفوا اشنا هو لو ديزاين، اشنا هو هذا لو ديزاين باترن، اشنا هو لو بروبليم، لا سوليوشن اي لا بارتي براتيك. دونك لو ديزاين باترن بيلدر كنخدموا به الا بغينا نديروا لا كونستركسيون ديال ان اوبجي كومبلكس وكنيتيليزيو باغ اكزومبل دي اوبجي فياب. يعني au lieu اننا نيتيليزيو لوبجي نكريو ان اوبجي une seule fois en utilisant le constructeur par exemple, كنحاولوا نيتيليزيو plusieurs objets. Ça veut dire step by step كنكريو واحد لوبجي كبير à partir des objets صغار. هذا هو لو بوت ديال الديزاين باترن، وغالبا كنخدموا به ملي كنبغيو ندويو على لا كونستركسيون ستيب باي ستيب او بيان با. باغ اكزومبل خدينا واحد ليكزومبل هنايا، الا بغينا نكريو واحد الدار. دونك عندنا دو تيب ديال الديور، عندنا واحد لا كلاس كي سابيل هاوس بيان ميزون، اي كاين بليزيور تيب. باغ اكزومبل لا عندنا لي ويندوز اكسيتيرا، لي فونيتر، لي بورت، لي شومبر اكسيتيرا، وبغينا نعرفوا واش فيها كراج، فيها بيسين، ما فيهاش، كاين شجار، ما كاينش اكسيتيرا. دونك كاين دو سوليوشن. لا بروميير سوليوشن اللي كانت واللي طرح لنا مشكل هو انه كنجمعوا كلشي في كونستركتور كوم سا، و اشاك فوا كناجوتيو ان اتريبيو. باغ اكزومبل لا عندنا نيميرو دو فينيتر، عندنا 4 دو بورت اكسيتيرا، 4 لي شومبر هنا باغاي، و ابري كنشوفوا باغ اكزومبل واش بغينا كراج ما بغيناش، و اون فونكسيون ديال لي دوني باسي للكونستركتور كنكريو لوبجي سويتي اكسيتيرا. دونك كاين هاد لا سوليوشن، وكاين واحد لا سوليوشن ميو اللي جابها لينا لو باترون دو كونسيبسيون بيلدر، هو ديك القضيه ديال فرق تسد. كيقول لك شوف او ليو انك تكريي شومبر كوم اون كلاس، تقدر تيوتيليزي هادو بليزيور اوبجي. باغ اكزومبل عندنا لوبجي ديال الحيوطه، اوبجي باغ اكزومبل بور لي فونيتر، اوبجي بور لي بورت اكسيتيرا. ou qu'on utilise la classe en général qui s'appelle le builder ou bien une interface qui contient l'ensemble des méthodes, et le but c'est la construction de l'objet plus facilement comme ça. Donc باش نريزومي اشنا هو l'avantage déjà لينا le design pattern, c'est que qui dit la séparation en fait. Il nous permet de séparer la partie présentation. La partie présentation, ça veut dire par exemple comme ça, adna une classe qui s'appelle house, il contient l'ensemble des attributs, ça veut dire contient la séparation la construction et la représentation de l'objet. Ça veut dire qu'il faut représenter ou qu'il faut qu'on déroule la construction. Qu'on sépare. هذا l'avantage الاولاني. وثاني حاجه هو انه كيمكن لنا اننا كنكونتروليو البروسيسوس ديال لا كرياسيون ديال لوبجي. يعني كيف ما قلنا هنايا كنكريو اون سول فوا، كنباسيو لي اتريبيو باغ اكزومبل في الكونستركتور اكسيتيرا، مي لا كنكونتروليو بلوس اون ديتاي باسكو كنيتيليزيو دي زوبجي صغار وبهم كنديروا لا كونستركسيون ديال لوبجي الكبير. دونك هادشي كيمكننا اننا نكونتروليو لا كرياسيون ديال لوبجي ديالنا. وحاجه واحده اخرى، يعني الا بغينا لابليكاسيون يعني كتولي on peut dire ouverte à l'extension. Ça veut dire انه نقدروا par exemple après ajouter facilement par exemple ما كانش garage درنا غير la construction ديال la maison par exemple هنا، و après نقدروا facilement ajouter par exemple le garage، حيت ما غنبقاوش نموديفيو في l'objet، mais il suffit انك ajouter par exemple une méthode ou bien un autre objet d'une manière séparée ou t'intégrer في la classe builder. Donc, l'application après est ouverte à l'extension, ça veut dire qu'on peut ajouter des extensions facilement et fermer à la modification sans modifier grand chose. Il y a la modification quand même sur le code ou bien dans le code, mais ماشي بديك الصعوبة اللي كتكون. Et nous la partie pratique, par exemple là, qui qu'on a un directeur. Directeur, ça veut dire la classe qui gère, ou bien le gérant en fait, qui gère la création des objets. On a appelé un directeur. Ou une interface builder. L'interface builder, elle est commun normalement entre les classes pour créer l'objet. Par exemple, une house, qui est concrete house 1, concrete house 2, etc. qui contient l'ensemble des méthodes. Bon.
on travaille toujours avec les classes abstraites ou bien les interfaces builder, les interfaces pour ديما كنقولها pour réduire هذيك le couplage fort des classes. Donc كنحاولوا نخدموا بلي interfaces car il nous permet de gérer l'application et même de réduire le couplage fort et là on travaille avec le couplage faible. Et après bah, le résultat doit être normalement les produits souhaités. Par exemple, le produit A et le produit B. Bon, toujours l'étape finale, normalement, consiste à récupérer l'objet qui est en résultat. Ça veut dire, par exemple, là, lorsqu'on crée l'objet, par exemple, le directeur builder, ياك كدير لنا واحد changement le builder. Donc, builder get result. Tu vois, et là, on récupère le résultat de la création des objets. Normalement, toujours, on récupère, par exemple, le résultat final qui est le produit 1 ou bien le produit 2. Bon, j'espère, Anna, comme tu vois le but. Le builder. Maintenant, on va la partie pratique. Donc, juste pour conclure, le design pattern de création, je fais le design pattern factory, je fais le design pattern singleton, je fais le design pattern prototype, et maintenant, on est en train de travailler sur le builder ou bien monteur. Donc, la partie pratique. Hop. Donc, la partie pratique, غادي نحاولوا نكريو un directeur, un builder, une interface builder. غادي نحاولوا نشوفوا واحد دو تيب ديال لي اوبجي اللي غنسميوهم حنا دي كار دي voitures manuelles ou bien automatiques. En tout cas, on va travailler sur la création des cars. وغادي نشوفوا كيفاش نديروا لهم la création ديال la création en utilisant le builder. Donc, أول حاجة قلنا غادي نحاولوا نكريو la classe produit parce que هي اللي كاينه لتحت في لا هيرارشي غنسميوها par exemple car. هاد الكار نورمالمون اش كيكون فيها قلنا كيكون فيها par exemple private string matricule نسميوها matricule. غيكون par exemple private le nombre ديال les sites شحال فيها من كرسي etc. private par exemple string نشوف واش من موتور فيها ونحاولوا نديرو par exemple واش فيها جي بي اس ولا ما فيهاش. دونك نحاولوا نديرو بوليان جي بي اس etc. بون هذه لا كلاس الاولى. ولا كلاس الثانيه غادي نحاولوا نسميوها باغ اكزومبل مانيوال. نخليوها الاولى بلاش بلا نديروا المانيوال ديتيليزاسيون كي ناري غا نفوار. دونك غادي نحاولوا نشوفوا ديريكتومون ان برودوي واحد باش ما نبقاوش نعقدوا في القضيه. دونك نحاولوا نكريو الانترفاس بيلدر. الانترفاس بيلدر اش كيكون فيه واحد لونسومبل ديال لي ميثود. باغ اكزومبل عندنا برايفت qui n'est pas private, c'est Java, à partir normalement Java 9, qui a les méthodes privées de l'interface, mais qui a void, par exemple reset, parce que moi, l'initialisation des objets, quand on crée une méthode, c'est la pratique, ou après quand appeler la méthode, c'est le constructeur, c'est beaucoup mieux. Void set int number عندنا void engine and string le type ديال الموتور. نحاولوا نديرو حنا كاع لا مارك كاع and void site gps boolean ou bien gps. Normalement c'est une méthode mais نحاول ندير gps directement comme ça. Maintenant, on a créé l'interface builder qui nous permet de construire en fait l'objet. On va implémenter une classe qui s'appelle car builder et qui est implémentée par exemple à l'interface qui est implémentée builder. On va faire la redéfinition des méthodes. وما نساوش اننا هنا كنديروا لا كونستركسيون ديال ان اوبجي بيلدر. دونك اش غادي نحاول ندير؟ غادي نحاول نكري لا ميثود get produit ولا
je sais pas نقدروا نسميوها par exemple public get result واللي كتريكوبيري ليا هاد الكار. دونك كتريكوبيري ليا en fait لو تيب اللي هو الكار، ولكن انا لحد الان ما عنديش هاد لو تيب، دونك خاصني نكريه. دونك كار حيت هو اللي غادي ندير ليه لا كونستركسيون. دونك انا هنايا في البيلدر غادي نحاول نكري واحد الكونستركتور كيف ما قلت لكم باغ اكزومبل لا كونستركتور واللي كي ابلي لا ميثود ريزولت، حيت باش ندير لينيسياليزاسيون اكسيتيرا. دونك انا هنايا في ريزيت فين غادي لينيسياليزاسيون، دونك غندير 10.car est égal à new car. لحد الان انا درت ليها لينيسياليزاسيون، مي ما تنساوش وهنا جيت ريزلت غادي نروتورني هاد 10.car. دونك انا ريكوبيريت ليه لوبجي لحد الان. دونك اي حاجه كنديرها هنايا غادي نحاول نجينيري ديريكتومون لي جيتارز لي كيتارز هنايا بلا ما نعاودو نخدمو باللونبوك. عارف واخا درتها في جافا اكسيتيرا، درتها في لا فورماسيون جافا، مي كنحاول نبداو بهاد القضيه بعدا ديال الاجيرو، ابخي غادي ابخي ان شاء الله غادي نحاول نيتيليزي لي ديزاين بات لي لونبوك اكسيتيرا. دونك لو كونستركتور بار ديفو hop. دونك هنايا غنحاول نعيط على لو سيتر ديال 10.car.set سي ونعطيه لو نومبر ديال لي سيت. دونك فوالا باغاي هنايا حيت هاد لو كونستركتور اللي كندير ليه لا كرياسيون، غنجي عاوتاني هنايا 10.car.set ونعطيه لو تيب ديال الموتور. اي باغاي هنايا 10.car.set GPS ونعطيه GPS. لحد الان انا كرييت هاد لوبجي. دونك قلنا اننا درنا لي لا كرياسيون، درنا لي لا موديفيكاسيون اكسيتيرا. الا بغينا باغ اكزومبل لا كرياسيون لاجو ديال لي سيت كناجوتيو اكسيتيرا. دونك اش بقى لينا غير لا كلاس ديريكتور. لا كلاس ديريكتور اللي هي اللي كتجيري لا كرياسيون ديال لي زوبجي. دونك نحاولوا نكريو لا كلاس ديريكتور، و دون لا كلاس ديريكتور غادي نحاولوا نكريو باغ اكزومبل plusieurs méthodes pour créer plusieurs cars. Par exemple là غادي نديرو public void construct par exemple construct sport car. غتاخد لو بيلدر، حيت هذاك البيلدر هو اللي غيمكن لي انني نكريي لا فواتور. دونك باغ اكزومبل هنا غندير builder point set engine je sais pas mais le type غنسميه x1 builder point set GPS غيكون باغ اكزومبل تكون non ماشي هذا مي GPS set GPS يكون فيها GPS باغ اكزومبل builder point set يكونوا فيها باغ اكزومبل 4. وما نساوش اننا نديرو بيلد بوين ريت باش ندير لينيسياليزاسيون. دونك كريينا الاولى، نحاولوا نكريو فواتور 2 كار فاميلي كار. غتكون باغ اكزومبل اكس 2 غيكونوا فيها باغ اكزومبل 7 لي سيت اكسيتيرا. بون انا نحاول تكرييت غادي ماتنون غادي نحاول نكريي لا كلاس مين او بيان لا كلاس ابليكاسيون اللي كنحاولوا نتريطيو فيها هادشي كامل اللي درنا. دونك انا هنا احتاجيت غادي نحتاج ديريكتور، حيت هو اللي كيتريطي ليا اون فيت لا كرياسيون ديال لي زوبجي. قلنا هو الديريكتور، هو الجيرون. دونك عندي الديريكتور. دونك ديريكتور ولكن ما نساوش اننا خاصنا نكريو باغ اكزومبل انني باغي واحد الكار اللي هي اللي غنبيلديها، يعني انا باغي اون فواتور.
Donc builder est égal par exemple new car builder. لحد الآن sinon ندير builder comme ça hop باش يكون du type un peu générique. Ça veut dire ماشي générique في الكود comme ça mais كندوي على type générique ça veut dire انني كنخدم toujours pour respecter le couplage faible. Maintenant غادي نحاول نكريي utiliser directeur point construct بغيت انا واحد فواتور سبور ونباسي لي هذاك البيلدر هكا كري لي هاد لا فواتور وهكا ها البيلدر باش تكري وابخي غادي نعيط على الكار اللي درت لي على كونستركسيون باش بداك البيلدر point get point en fait هنا في البيلدر get result وهاد البيلدر هو هذا دونك هوب غادي نحاول نعيط على كار بيلدر ديريكتومون باش يعطيني الريزلت وغادي نحاول هنا نديفيني لا ميثود تو سترينغ باش نافيشي لوبجي دونك هنا غادي نحاول نافيشي كار ديريكتومون اكزيكوتي باش تشوفوا الريزلت. Voilà, عندي 4 liquides, matricule nul, etc. GPS كاين. Donc maintenant غادي نحاول utiliser les mêmes informations. Mais هنا غادي نحاول نعيط على directeur builder. Mais الكار ما غنكرييش كار 2. Mais ما غاديش نكريي une voiture sportive. Mais غادي نحاول نكريي famille. وغادي نافيشيها باش تحاولوا تشوفوا لافيشاج ديال لي دو هوب يعني maintenant حاولت نكري لي دو ما بقيتش كنعاود في الكود اكسيتيرا. دونك هذا هو لو بوت ديال البيلدر. انا خديت واحد ليكزامبل بسيط مي الاكزامبل بسيط باش تشوفوا اننا كيفاش درنا حاولنا اننا نبسطوا لو كود لو ماكسيموم بوسيبل. مي maintenant nous pouvons créer plusieurs types de voitures. Comme vous voyez, c'est juste pour les voitures. Nous pouvons ajouter les camions, etc. Nous pouvons ajouter du bateau. Il suffit par exemple le camion et implémenter le builder, etc. Une voiture, par exemple, qu'on fait par exemple le GPS, une voiture, tu peux ajouter un turbo, etc. Il suffit d'ajouter une méthode باش الاخرى تامبليمونتيها ولا ما تامبليمونتاش. باغ اكزومبل الا خديت باغ اكزومبل هذا ما كاينش يعني كيعطيني اون ديفيرونس غيكون غا نول vous voyez يعني ما يوتيليزاش. دونك بحال هكا يعني اون فواتور كتكون فيها شي حاجه ما كايناش في الاخرى اكسيتيرا. دونك هادشي علاش حاولت انني نديطاي داكشي. يقدر يكون هادشي انجين ان اوتر اوبجي ça veut dire un moteur qui contient toute une configuration, ce n'est pas juste un champ string. mais يقدر يكون فيه par exemple un objet qui contient حتى هو بزاف ديال لي ميثود اكسيتيرا. دونك نتمنى انكم فهمتوا. نتمنى انني حيت جاوني شي تعليقات في البريفي كوم كوا انني كنجرب. نتمنى انني نكون ما جربتش عليكم. بون كان هذا هو لو ديزاين باترن بيلدر. نتمنى انكم فهمتوا. الا ما فهمتوش خليو لي كومونتير غادي نحاول موديفي اللي قدرت عليه. ça veut dire soit la méthode d'explication soit le code soit نقدر اجوتي دي فيديو اخرين. وهذا ما كان وما تنساوناش بالدعاء. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.